من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أبت افعل ما تؤمر، ستجدني إن شاء الله، إن شاء الله من الصابرين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد، ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو، بامقصد خطابات تساں احباب سݨ چکے ہو۔ علاقہ بھر دے اور جماعت دے جید علماء کرام ایں بزم وچ تشریف فرما ہن اور جماعت دی قیادت سیادت وی تشریف فرما۔ امیر محترم حضرت مولانا حافظ اشتیاق صاحب، مولانا قاری محمد حنیف صاحب، مولانا قاری عبدالعزیز کھیڑا صاحب، مولانا محمد اکرم شہزاد صاحب، مولانا شفقت الرحمن رندھاوا صاحب، مولانا مفتی عامر کلیم صاحب اور دیگر علماء۔ دلی دعا ہے کہ اللہ تعالیٰ علماء کرام دی تشریف آوری، تہاݙی میݙی حاضری، ساݙے مخلص اور پیارے دوستاں دا خوبصورت انتظام کرݨا، اللہ سوہݨا اپݨی بارگاہ وچ قبول فرماوے اور نجات دا ذریعہ بݨاوے۔ صبر اے مومن دا ٻہوں وݙا زیور ہے۔ جیڑھے بندے دی زندگی اچ حوصلہ نہیں، صبر نہیں، اوں بندے دی زندگی بیکار ہے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، توحید، رسالت، اعمال، اخلاقیات، انہیں ساریاں چیزیں دا اوں ویلے بندے کوں فائدہ تھیندے جیڑھے ویلے بندے اچ حوصلہ ہووے، بردباری ہووے، دلیری ہووے اور صبر ہووے۔ جذباتی بندے دی اسلام اچ کوئی حیثیت نہیں۔ جذباتی بندہ ہمیشہ نقصان کریندا۔ اسلام نے صبر دی تعلیم ݙتی ہے اور ہر موقع تے، ہر موڑ تے حوصلے دی تعلیم ݙتی۔ بلکہ نبی علیہ السلام دی حدیث دے کجھ جملے میکوں یاد آندے پن۔ آپ نے فرمایا، "الصبر ضیاء"، صبر روشنی دی مانند ہے۔ یعنی جیندے کے صبر نہیں، او اندھارے اچ ہے، جیندے کے صبر ہے، اوندے کے روشنی ہے۔ صبر روشنی دی مانند ہے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے انبیاء کرام دے بارے بڑا کجھ بیان کر کے ساکوں سبق سکھائے۔ جتھاں نبیاں دی توحید دا ذکر کیتے اللہ نے، انہاں دی دعوت دا ذکر کیتے اللہ نے، اللہ نے نبیاں دے صبر دا وی ذکر کیتے قرآن اچ۔ حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام دے بارے اللہ تعالیٰ نے خود فرمائے، یعنی اللہ دی طرفوں ایک گارنٹی بیان ہوئی ہے، "إنا وجدناه صابرا"۔ اللہ نے فرمایا، "نعم العبد، ایوب علیہ السلام گڈ بندہ، اچھا بندہ ہا، میکوں پسند ہا۔ یا اللہ کیوں پسند ہا؟ فرمایا، وجدناہ صابرا، اوندے صبر بڑا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ نے فرمایا، ان ابراہیم لحلیم اواہ منیب۔ ابراہیم علیہ السلام وچ حوصلہ بڑا ہے، جذباتی کوئی نہ ہوندے ہن، برداشت بڑی ہے، دلیری بڑی ہے۔ اللہ نے انہاں دی یہ خوبی اور صفت بیان فرمائی۔ اساں نمازی ہیں، وضو بھی کریندے ہیں، لیکن بے صبرے ہیں۔ حاجی بھی ہیں، بے صبرے ہیں۔ عمرہ کریندے ہیں، بے صبرے ہیں۔ خیراتاں کریندے ہیں، لیکن بے صبرے ہیں۔ اہل حدیث ہیں، لیکن بے صبرے ہیں۔ اہل سنت ہیں، لیکن بے صبرے ہیں۔ اخلاقیات درست اوں ویلے تھیندن، معاشرہ اوں ویلے ٹھیک تھیندے، وسیب اوں ویلے ٹھیک تھیندے، وستی اوں ویلے ٹھیک تھیندی ہے، حالات اوں ویلے ٹھیک تھیندن، جیڑھے ویلے ہر بندے چ حوصلہ، صبر آوے۔ بے صبرے بندے دے حالات کݙیں درست نہیں تھی سڳدے۔ ٻہوں وݙی نعمت ہے صبر۔ ہݨ تھوڑا میݙو ݙیکھو ذرا۔ نبی علیہ السلام بیت اللہ دی ٹیک لڳے ٻیٹھے ہن۔ حضرت خباب رضی اللہ عنہ آئے اور آ کر کے آکھݨ لڳے، سوہݨا، کیا تساں حق نہیں وے؟ آپ نے فرمایا، میں حق ہاں، سچا نبی ہاں۔ اللہ دی ذات ساݙی سچی ذات ہے؟ فرمایا، سچی ذات ہے۔ قرآن بھی اللہ دا سچا کلام ہے؟ فرمایا، سچا کلام ہے۔ اساں بھی حق تے ہیں؟ فرمایا، جی، تساں بھی حق تے ہو۔ ول اپݨا چولا تے کرتا تھوڑا جیہا اتے کر کے نا اپݨی کنڈ ݙکھائی نے، او زخماں کے چور ہئی۔ آکھݨ لڳے، اللہ دے نبی، جے حق تے ہیں اساں، متی نصر اللہ، اللہ دی مدد کݙاں آسی؟ جݙاں دا اسلام دا ناں چاتے سے، انہیں ساکوں کٹ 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 کے حالت اے کر سٹی۔ ݙاڈھے حق تے ہیں اساں۔ نبی علیہ السلام نے فرمایا، خباب میݙو آ۔ مسند احمد دا حوالہ ہے۔ حضرت خباب دا چہرہ پرلے پاسے پھیر کے آپ نے اپݨے منہ مبارک وچ اپݨی انگلی مبارک پاتی ہے، انگلی مبارک نال اپݨی لعاب مبارک کڈھدے ہن۔ حضرت خباب دی کنڈ تے جتھاں زخم ہن اتھاں لیندے ہن۔ حضرت خباب فرمیندن، ایویں لڳدا ہا جیویں اکھیجے میݙی کنڈ تے کݙیں زندگی وچ زخم آئے ہی نہیں۔ ہݨ میں تہاکوں کنے ایں نہیں آکھݨا بھئی ٻولو، تساں آپیں ٻولݨے۔ آکھو نا ذرا، جے سݨݨ چاہندے ہو تے آکھو۔ ول نال نال کیا ٻیٹھے آہدن؟ لعاب ہی لیندے ٻیٹھن، لعاب۔ تے نال فرمیندے ٻیٹھن، خباب ہݨی نال، ہݨی نال۔ پہلے دور دے لوگاں کوں آرے دے سامݨے رکھ کے ٹکڑے کر ݙتا ویندا، لوہے دے کنگھے نال انہاں دا گوشت علیحدہ کیتا ویندا۔ او اڄاں تک وی آہ نہ کڈھدے ہن، صبر کریندے ہن، استقامت کریندے ہن، حوصلہ۔ تساں کیا سمجھی ودے ہو جنت اتنا سوکھی ہے؟ خباب، میں محمد رسول اللہ دی نصیحت ہے، صبر کر، اللہ ضرور بدلہ ݙیسی۔ تعلیم ݙتی ڳئی ہے۔ تہاݙے ہی صبر ہے، کݨک دا گھاٹا وادھا تھیوے صبر ہے، پتر تہاݙا گھاٹا وادھا آکھݨ نہ منے صبر ہے، منجھ ڳئوں ٻکری بھیݙ دی اگر ٹائم تے نہ تھیوے صبر ہے، تہاݙی دل دی، تہاݙے دماغ دی مراد پوری نہ تھیوے صبر ہے۔ جے تہاݙے اچ حوصلہ نہیں، جنت کیویں ونڄ سڳدے ہو؟ تہاݙے اچ اگر صبر نہیں، تساں اپݨے ٻچیں کوں کیا ترقی ݙیسو اور سدھریسو؟ تہاݙے اچ اگر صبر نہیں، تساں اپݨی بیوی کوں کیویں اپݨا بݨیسو؟ تہاݙے اچ صبر نہیں، تہاݙے اچ دینداری کیویں آسی؟ حوصلہ ہے ہی کائنا تہاݙے اچ۔ جذباتی بندے دی کوئی زندگی ہے بھلا؟ آہدے مولوی صاحب، میݙی مجبوری ہے، جیڑھے میݙا بی پی ہائی تھیندے نا، میکوں کوئی شے نہیں نظردی۔ آپ آہدا ٻیٹھے، میکوں کوئی شے نہیں نظردی۔ میکوں بھاویں ابا ہی سامݨے آ ونڄے نا، میکوں کوئی شے نہیں نظردی۔ ایندا مطلب ہے جذباتی بندہ چٻل ہوندے، پاگل ہوندے، بے وقوف ہوندے۔ صبر والا بندہ سمجھدار ہوندے۔ حوصلہ کرو۔ نبی علیہ السلام نے تعلیم ݙتی ہے صبر دی۔ اور ساݙے ہاں کیا ہے؟ ساݙے اچ تاں حوصلہ ہے ہی کائنا۔ آنن فانن ٹھا پھا۔ جیندے اچ صبر ہے، او کامیاب ہے۔ سیرت ابراہیم دا سبق ایہو ہے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا سبق ایہو ہے، نبییں دی زندگی دا سبق ایہو ہے، صحابہ کرام دی زندگی دا سبق ایہو ہے، قرآن پاک دے 30 سپارے دی تعلیم دا سبق ایہو ہے کہ ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ حوصلہ، صبر، ٻہوں وݙی نعمت ہے۔ بندے اچ، مزاج اچ نا تھوڑا جیہا نرمی ہووے، حوصلہ ہووے، دلیری ہووے، بندہ کامیاب ہے۔ قرآن سݨنا چاہندے ہو؟ اوئے قرآن سݨنا چاہندے ہو؟ کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار، صبر۔ کیا کرݨا چاہیدا ہے؟ صبر۔ جیڑھے ویلے صبر کریسو، اللہ سارے مسئلے حل کر۔ ہݨ میں قرآن پڑھداں، آیت سݨݨ دے بعد تساں اپݨی محبت دا اظہار ضرور کرائے۔ میکوں سمجھ لڳسی بھئی تہاکوں واقعی قرآن مزہ ݙیندا پئے۔ يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله۔ ڈبلنگ زیادہ نہ کرو، ڈبلنگ نارمل کرو، بھاویں میں سُر لاواں یا نہ لاواں۔ اے ڈیلے رپیٹ نارمل کرو، جیویں بغیر سُر دے بݨے دے۔ ایویں ٻاہروں وچوں آندی پئی، سبحان اللہ، تساں اونویں ناراض ہو میرے تے۔ سارے آکھو ہاں ذرا۔ کیا کرݨا چاہیدا ہے؟ بس اڄ میکوں صبر نال سݨو، جلد بازی نہ کرائے۔ يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون۔ تھوڑی جئی ایکو کھول لو، تھوڑی جئی۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے، ہݨ ترجمہ وی نال کرݨا جو لانا، یا آندے پیا۔ اوہ میݙے کے زیادہ مفتی ہو تساں۔ قوم زیادہ عالم ہوندی ہے۔ اڄ کل مسئلہ اوہ پچھدے ہیں جیڑھا ساݙی طبیعت دا ہووے۔ مولوی صاحب، السلام علیکم۔ ݙاند جیڑھے ہن نا، او ڈٹھے کھڑن، ٻئے تھئے کائنی۔ قربانی جائز نہیں؟ یعنی خود جواب ݙتس۔ مولوی صاحب، کیویں جائز نہیں؟ ہݨ مولوی اڳوں کیویں مولوی لیندے تے اے بجلی دا بل نہیں ݙیندا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید، ہݨ میرے ݙیکھو ذرا، اے آیتاں ڳݨدے آوا، اے حدیثاں ہی ڳݨدے آوا، اے واقعات ہی ڳݨدے آوا، میں ٹائم تہاݙا ضائع نہ کریساں۔ ڳالھ ہکا سمجھیساں۔ اے ہݨ کتویں آیت ہے؟ پہلی۔ ڳݨدے ہوسو نا؟ يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله۔ اللہ تعالیٰ نے فرمایا، ایماندارو، آپ وی صبر کیتا کرو، اپݨے ٻالیں ٻچیں کوں، پتریں کوں، دھیریں کوں، پوتریں کوں، ݙوہتریں کوں، اپݨے ہمسائیں کوں، رشتہ داریں کوں، اپݨے نوکریں کوں، غلامیں کوں وی صبر دا آکھیا کرو۔ چھڑا کیتا نہ کرو تے چھڑا آکھیا نہ کرو، بلکہ ایں صبر دے اتے ڄم ونڄو، ڈٹ ونڄو، مضبوط تھی کے رک ونڄو۔ ڈانواں ڈول نہ تھیوائے، اندھاریاں آون، ہوائیں آون، بارشاں آون، مصیبتاں آون، تکلیفاں آون، ڈٹ ونڄائے، صبر دا دامن نہ چھڑائے۔ واتقوا الله، اللہ کے ݙر ونڄائے۔ اللہ دے کم تساں چا کرو، میݙا وعدہ ہے، لعلكم تفلحون۔ جیڑھا صبر کریسی، صبر دی تعلیم ݙیسی، صبر تے ڈٹ ویسی، میں اللہ دا ݙر دل اچ پیدا چا کریسی، میݙا وعدہ ہے، میں ایں جہان ہی کامیاب کر ݙیساں، اڳلے جہان وی کامیاب کر ݙیساں۔ اچی آکھو۔ اے کتویں آیت ہے؟ پہلی۔ ایندے وچ کیا ہے؟ بھئی صبر کرو، ٹھیک ہے۔ ہݨ ݙوجھی آیت۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، اے ہݨ ذرا تساں آپ تھوڑا جیہاں سݨدے ہو۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ اللہ فرمیندے، ایماندارو، جݙاں وی میں اللہ کے مدد طلب کرݨ دا ارادہ کرو، جݙاں وی تہاکوں مدد چاہیدی ہووے، ݙکھ اچ، تکلیف اچ، جیڑھے مسئلے وچ، ول ایویں کیتا کرو، میں اللہ دی بارگاہ اچ نمازاں ادا کر چھوڑیا کرو، تہاݙے نمازیں ادا کرݨ دے بدلے اچ میں اللہ تہاݙی مدد چا کریسوں۔ تے ݙوجھا کم اے کیتا کرو، جیڑھی مصیبت تہاݙے اتے آئی پئی ہووے، او مصیبت تے صبر دے پہاڑ بݨ ڳئے کرو۔ صبر کرݨ دے بدلے اچ میں اللہ تہاݙی مدد فرما ݙیسوں، تہاکوں کلا نہ چھوڑیسوں، تہاکوں شرمندہ نہ تھیوݨ ݙیسوں، تہاکوں رسوا نہ تھیوݨ ݙیسوں۔ جیڑھے مقام تے تہاکوں میں اللہ دی مدد دی لوڑ ہوسی، میں اللہ تہاݙی مدد کریسوں، میں اللہ تہاݙے نال تھیساں۔ نمبر 1، نمازاں پڑھدے رہوائے۔ نمبر 2، صبر دے پہاڑ بݨے رہوائے، میں اللہ تہاݙی مدد فرما ݙیساں۔ یعنی کیا کرݨا چاہیے؟ ٻولو یار، سارے ٻولو، کیا کرݨا چاہیے بھائی جان؟ تھاں برتن ترٹ پندے رہندن، خیر ہے یار۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، میں ہک ݙینہوار ایویں برتن چاتی ودی ہامی، نبی پاک دو ویندی پئی ہامی تے برتن ڈھہہ پئے، ترٹ پئے، میں ݙر ڳیاں۔ نبی علیہ السلام فرمائے مسکرا کے، ݙرݨ دی کیا ضرورت ہے، بس مقدر اچ آ ترٹ ڳئے، خیر ہے۔ یعنی کیا کر، کیا کر بھائی، کوئی مسئلہ نہیں۔ اتھاں پھوڑا ہوندی ہے، ٹھا پھا ہوندی ہے۔ مغرب دے نیڑے تیڑے دیگر دے بعد جیڑھے ویلے حاجی صاحب گھر ولے نا، کھڑکار ہوندے تکڑا گھر اچ۔ ہمسائے نال والے پچھدن، خیر تے ہے انہاں دے گھر؟ آہدن، جی ہاں، حاجی کم توں ول آئے۔ اے حاجی دے ولݨ دی برکت۔ ٹھا پھا ہے، دیداں بیداں ہے، کٹی ماری چئی بئی ودے۔ تساں اکثر ݙٹھا کرو، جیڑھے بے صبر ہیں، انہاں دے منہ تے رت کائنی ہوندی۔ بے صبرے بندے۔ جیڑھا ہر ویلے مسکراوے، کھلے، مصیبت دا مقابلہ کرے اور صبر دا پہاڑ بݨے، سمجھو اے ظرف والا بندہ ہے، سمجھو اے سنجیدہ بندہ ہے، سمجھو اے ذہین بندہ ہے، سمجھو اے علم والا بندہ ہے، سمجھو اے حوصلے والا بندہ ہے، سمجھو اے بردبار بندہ ہے، سمجھو اے دلیر بندہ ہے، سمجھو اے اللہ دا ولی بندہ ہے۔ حوصلے والا بندہ، صبر والا بندہ۔ بھا کپا بندہ تھیا ودے، کیا کتی آیتاں تھی ڳیاں؟ بولو یار، ݙو کتی؟ تریجھی آیت۔ اللہ تعالیٰ نے قرآن کریم میں، ہݨ میں قرآن تہاکوں جلدی جلدی سݨا کے ولا اتے وی انشاءاللہ کرݨا کیا ہے؟ پوری تقریر اس ݙسو کیا کرݨا ہے؟ تریجھی آیت۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمایا، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ اللہ فرمیندے، جیڑھا نماز پڑھسی، اوندا جیڑھا اجر ہے، او لمٹ اچ ہے۔ جیڑھا بندہ زکوٰۃ ݙیسی، اوندا اجر لمٹ اچ ہے۔ جیڑھا حج کریسی، اوندا اجر لمٹ اچ ہے۔ تے تول کے ݙیساں۔ جیڑھا بندہ میݙا صبر کریسی، مشکل وقت اچ صبر کیتی پئے، حوصلہ کیتی پئے، دلیری تے بہادری تے بردباری دا مظاہرہ کیتی پئے، اللہ آہدے بے صبرا نہیں ہویا، ہتھیں پیریں کوں نسی ماریا کچا، اپݨے سینہ کوبی نسی کیتی، اپݨے سر دے والیں اچ مٹی نسی پاتی، اپݨے چہرے تے نہوندراں نسی ماریاں، اپݨے وال نسی چھکے، سوٹا دگا چا کے بدلہ تے انتقام نسی گھدا، مریندا کٹیندا نہیں رہ ڳیا۔ اللہ آہدے جیڑھا بندہ صبر کرے، میں اللہ دا وعدہ ہے اوں بندے دے نال، قیامت آلے ݙینہہ اوکوں اجر وی ݙیساں تے بغیر حساب دے اجر عطا کرساں۔ کیا کرݨا چاہیدا؟ کتی آیتاں تھی ڳیاں؟ میرے نال تھیسو تاں کم ٹرسی۔ کتی میرا بھرا؟ آپ تساں اندازہ لوائے بھئی قرآن ڈھیر کائیں سݨائے۔ سارا قرآن پاک ساکوں کیڑھی شے دی تعلیم ݙیندے؟ چوتھی آیت سݨاواں؟ تھک تاں نہیں ڳئے؟ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ چوتھی آیت، اللہ تعالیٰ نے فرمایا، ولنجزین الذین صبروا اجرہم باحسن ما کانوا یعملون۔ اللہ آہدے جیڑھا صبر کریسی، اوکوں اساں سوہݨا اجر عطا کریسوں۔ قرآن مجید دی پنجویں آیت کریمہ، اللہ فرمیندے، وجزاہم بما صبروا جنۃ وحریرا۔ جیڑھا بندہ صبر کریسی، اساں جنت وی ݙیسوں تے ریشم وی عطا کریسوں۔ قرآن مجید دی چھیویں آیت کریمہ ہے، اللہ قرآن وچ فرمیندے، انی جزیتہم الیوم بما صبروا انہم ہم الفائزون۔ اللہ آہدے میں آپ اپݨے ہتھ نال بدلہ ݙیساں اوکوں جیڑھا صبر کر آسی۔ قیامت آلے ݙینہہ اللہ آہدے میں آپ بدلہ ݙیساں۔ قرآن مجید دی ٻی آیت کریمہ ہے، اللہ آہدے قیامت آلے ݙینہہ جنت دے اٹھائے دروازے کھلے پئے ہوسن، میں اللہ اعلان کریساں، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ او صبر کرݨ والیو، جنت دے اٹھائے دروازے کھلے پن، جݙو داخل مرضی آوے ہو ونڄو، تہاݙے اتے میں اللہ دی سلامتی ہے، کیونکہ تساں صبر کریندے رہ ڳئے۔ ست اٹھ آیتاں سݨی ٻیٹھے ہو، انہیں سارے دا مطلب ہے کیا کرݨا چاہیدا؟ بولو بابا، کیا کرݨا چاہیدا؟ نوجوان کوں کیا کرݨا چاہیدا؟ پتر کوں کیا کرݨا چاہیدا؟ ابے کوں کیا کرݨا چاہیدا؟ بیوی کوں کیا کرݨا چاہیدا؟ سیاݨے آہدے رہندن، لاتھے تھاں کھڑک پوندے رہندن۔ نہیں سمجھ آیا جملہ تہاکوں؟ لاتھے تھاں کھڑک پوندے رہندن، ہر کھڑکݨ دا تے ہر رولے دا حل بے صبری نہیں، حوصلہ کر ذرا، صبر کر ذرا۔ جیڑھے ویلے برداشت آ ڳئی، صبر آ ڳئی، اللہ رحمت کر ݙیسی۔ ہݨ اڳتے ڳالھ ٹوروں تاں سمجھ آ ڳئی ہے۔ کیا کرݨا چاہیدا؟ بولو، کیا کرݨا چاہیدا؟ نبی کریم علیہ السلام ٻیٹھے ہوئے ہن، مرڈے کو جیرلے آکھسو نا، میں اولے مکا ݙیساں۔ تیار ہو نا؟ ایݙے ݙکھائے ذرا۔ ہاں، تساں تو میرے نال تھیسو۔ انتظامیہ ٻاہسی تے مہمان ٻاہسی۔ انتظامیہ بعض دفعہ گم تھی ویندی ہے، ول مہمان ہے۔ تساں ذرا، میں تساں ساریاں کے زیادہ پہلے وی آیاں، انتظار ڈھیر میں کیتی ہے۔ اچھا، تساں کا جلسہ ہی شروع کائنا تھیا جیڑھے ویلے دا میں آیا ٻیٹھاں۔ ہݨ جتنی دیر میں تہاکوں انتظار کیتے، اتنی دیر تساں تے انتظار کرو۔ باقی قسم چواؤ، دیگاں تیار ہن۔ میں ݙٹھی آیاں ایݙو رستے اچ لاشاں۔ بندے اتھاں چوکیدار ٻیٹھن، جے جلسے مکݨ تک بچ ڳیاں تاں۔ لڳدا نہیں معرکہ فل پوزیشن اچ۔ بہرحال دعا کرو اللہ برکت پاوے۔ کیا کرݨا چاہیدا ہے؟ کوئی ڳالھ نہیں، چاول نہ ہی ملن تاں ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ ہاں ہاں، شاباش، ایہو نعرہ پکائی رکھو۔ میری تقریر لمبی وی تھی ونڄے، کیا کرݨا چاہیدا ہے؟ ہاں بس، اڄ صبر کر، اڄ خبردار کاوڑ نہ کرے۔ ذرا سارے جواب ݙیو، کیا کرݨا چاہیدا ہے؟ میرے نال تھیسو تاں ول انشاءاللہ تہاکوں سمجھ آسی۔ کیا کرݨا چاہیدا ہے؟ صبر کرݨا چاہیدا ہے۔ ہݨ توجہ کر، امام کائنات جناب محمد کریم علیہ السلام کے ایک عورت آئی ہے، آ کر کے آکھݨ لڳی ہے، اللہ دے پاک نبی، میکوں مرگی دا دورہ تھیندے، میکوں مرگی دا دورہ تھیندے، اتے اتے چو چو ویندی ہاں تے چو چو ڈھاندی ہاں۔ اللہ دے نبی، میکوں اے بیماری بڑی تکلیف ݙیندی ہے، میں جناب کے حاضر ہوئی ہاں۔ آپ نے فرمایا، کیا کم ہے؟ اللہ دے نبی، میں درخواست کرݨ آئی ہاں، ہتھ مبارک اپݨے اٹھاؤ چا، میرے حق اچ دعا فرماؤ چا، اللہ میکوں مرگی دے دورے کے نجات ݙیوے، اللہ میکوں شفا ݙیوے، اللہ میکوں صحت ݙیوے۔ جملے سݨیں، نبی کریم امام کائنات نے فرمایا، او مائی، میں دعا کریساں، اللہ تیکوں شفا ݙے ݙیسی، میں دعا کریساں، اللہ تیکوں صحت ݙے ݙیسی، لیکن میݙی دعا ہے، میݙا ہک مشورہ ہی وی، میݙا ہک مشورہ ہی وی، جیڑھے ویلے تیکوں مرگی دا دورہ تھیوے، صبر اختیار کریں، تکلیف تیری جتنا ودھے اتنا صبر زیادہ کریں۔ جیڑھے ویلے صبر کریسیں، میں ضمانت ݙینداں، اللہ تیکوں ایں صبر دے بدلے چ جنت عطا کر ݙیسی۔ صلاح دی ڳالھ ہے، جیویں آکھیں اونویں کریندے ہیں۔ میں دعا کریساں، اللہ شفا ݙے ݙیسی، اگر صبر چا کریں، اللہ جنت ݙے ݙیسی۔ سودا نامی عورت آئی، جواب کیا ݙتے سی؟ اللہ دے نبی، میں سوچ گھدے، میکوں مرگی دے دورے کے شفا نہیں چاہیدی، اے دورہ میکوں برداشت ہے، میں دورے دے بدلے چ صبر کریساں، تکلیف دے بدلے چ صبر کریساں، صبر ایں واسطے کریساں تاکہ اللہ میکوں جنت ݙے ݙیوے۔ امام کائنات نے فرمایا، ونڄ صبر کیتا کر، ساری زندگی تیکوں مرگی دے دورے پندے رہون، ہر دورے تے صبر کریں، کیونکہ صبر دے بدلے اللہ جنت ݙیندے۔ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ آہدی اے، سوہݨا ٹھیک ہے، صبر کریساں، میکوں جنت ملسی، لیکن ہک دعا کرو چا، جیڑھے ویلے میکوں مرگی دا دورہ تھیندے، میں الٹی پلٹی تھیندی ہاں ودی، بے پردہ تھی ویندی ہاں، پردہ میݙا ہٹ ویندے، چادر میݙی ہٹ ویندی ہے، بے پردہ تھی ویندی ہاں، کہیں غیر محرم دی نظر پووے، میݙے کے برداشت نہیں ہوندا۔ اللہ دے نبی دعا کرو آ، جیڑھے ویلے میں الٹی پلٹی ہاں، جیڑھے ویلے دورہ ہووے، اللہ میݙے پردے دی حفاظت فرماوے، باقی میں صبر کریساں۔ آپ نے دعا فرمائی، اے مائی لڳی ڳئی ہے، اے مائی لڳی ڳئی ہے، ساری زندگی جے تئیں جیندی رہ ڳئی ہے، جیݙو گزریا، صحابہ آہدے ہن، جنتی عورت ݙیکھݨا چاہندے ہو؟ اے ویندی پئی وے، جیں صبر کر کے اللہ دی جنت مل گھدی ہے، جیں صبر کر کے اللہ دی جنت دی وارث بݨی ہے، اے ݙیکھو اے ویندی پئی وے، جیکوں نبی پاک نے جنت دی بشارت ݙتی ہئی۔ جیڑھے ویلے مرگی دا دورہ تھیوے ہا، واویلا نہ کریندی ہئی، آہ و فغاں نہ کریندی ہئی، دھاڑ پٹکار نہ کریندی ہئی، سر اچ والیں اچ مٹی نہ پیندی ہئی، اپݨی سینہ کوبی نہ کریندی ہئی، صبر کریندی ہئی۔ اللہ پاک نے اوندے پردے دی وی لاج رکھی ہئی، جتنا مرضی الٹی پلٹی ہووے ہا، لیکن بے پردہ نہ تھیندی ہئی۔ اللہ نے اوندے صبر دے بدلے چ اوکوں جنت عطا فرما ݙتی۔ اچا جواب ݙیو، کیا کرݨا چاہیدا ہے؟ سیاݨے آہدے رہندن، صبر دا پھل، بندے دا پھل نہ، صبر دا پھل۔ ٻولو بھائی، صبر دا پھل۔ اچھا، اے مثال اڄ تک کیکوں سمجھ آئی ہے؟ کوئی ݙس سڳدے سٹیج توں علاوہ؟ صبر دا پھل مٹھا ہے، اے ڳالھ توں کیکوں سمجھ آئی؟ کہیں کوں نہیں آئی نا؟ بھائی، او ستری ودے ہیں، صبر دا پھل مٹھا ہے۔ میں ݙساں، امب دا درخت ݙٹھے وے کݙیں؟ میرو ݙیہدے ہو یار؟ امب دا درخت، امبلی لڳی کھڑی ہووے تاں کوئی بندہ وٹا مارے، جے وٹے نال امبلی ڈھہہ پووے، یا جیڑھی امبلی کوں چوہا کھاوے، اوہی کھویجے ٹکیجے ڈھہہ پووے، یا جیڑھی امبلی اندھاری نال ڈھہے، اوندا ریٹ اتنا کائنی ہوندا۔ جیڑھی اندھاری برداشت کر کے، چوہے دے ٹک برداشت کر کے، تہاݙے وٹے برداشت کر کے، اتھائیں وݨ تے کھڑ کے پکے، چس آلی امبلی کیڑھی ہوندی ہے؟ ہیں؟ تے ہݨ صبر دا پھل۔ ٻولو یار۔ چس آلی مٹھی امبلی کیڑھی ہوسی؟ جئیں وٹے جھلین برداشت کیتے سی، جئیں ہوا دی اندھاری برداشت کیتی ہے، جئیں چوہے دے ٹک برداشت کیتے، مٹھی ہوسی کہ نہ ہوسی؟ ٻولو بھئی۔ ہیں واسطے صبر دا پھل کیا ہے؟ مٹھا ہے۔ نبی علیہ السلام کے آئی، آ کر کے آہدی ہے، اللہ دے نبی، میں صبر کریساں، صبر اچ بڑی نعمت ہے، صبر اچ بڑی نعمت ہے، صبر اچ بڑی نعمت ہے۔ حضرت انس رضی اللہ عنہ فرمیندن، میں امام کائنات دی 10 سال خدمت کیتی ہے۔ اللہ دے پاک نبی نے 10 سال اچ میکوں کدیں اف تک وی نہیں آکھیا۔ ہک وار میں کم بھیجے نے، میں ڳیاں تے اڳوں چھوہر کھیݙدے کھڑے ہن، میں کھیݙݨ لڳ ڳیاں۔ شام تھی ڳئی ہے، نبی سئیں ڳلیندے ڳلیندے پچھوں آ ڳئے۔ ݙٹھے نے انس کھیݙدا کھڑے۔ میکوں آکھے نے، انس، تیکوں کیڑھے کم بھیجا ہامی؟ حضرت انس آہدن، میں دوڑ پیاں تے کم دو لڳا ڳیاں، لیکن آپ نے متھے تے تیور نہیں آندے، آپ نے کاوڑ نہیں کیتی، آپ نے غصہ نہیں کیتا۔ حضرت انس آہدن، نبی سئیں بڑا صبر کریندے ہن۔ ہک مثال میں اپݨے اکھیں نال ݙٹھی کھڑاں۔ حضرت انس آہدن، میں بڑی مثال ݙٹھی ہے تے میں بڑا پریشان ہویا۔ صحیح بخاری دی حدیث ہے۔ حضرت انس آہدن، میں نبی سئیں دے کٹھے ہامی، بازار اچ ودے ہاسے، ہک بندہ آیا، آ کر کے میرے نبی پاک دی گردن اچ کپڑا پاتے سی، وٹ ݙیندا ہے، کپڑے کوں وٹ ݙیندا ہے، ٹائٹ کریندا ہے، تے نبی دا چہرہ اپݨے سینے دے قریب کریندا ہے۔ جیڑھے ویلے نبی سئیں کوں اپݨے قریب کیتے سی، حضرت انس آہدن، میں ݙر ڳیاں جو اڄ ایں بندے دی خیر کائنی، اڄ اے بندہ رل ڳئے۔ اللہ دے نبی دا چہرہ رتا لال، گردن اچ کپڑا پاتا ہویا ہے تے وٹ ݙتے کھڑن۔ امام کائنات نے فرمایا، کیا مسئلہ ہے؟ اوں آکھے، جیڑھے میرے پیسے ݙیوݨے نے، او واپس کرو۔ آپ نے فرمایا، اڄاں مقررہ میعاد نہیں آئی۔ آہدے، اللہ دے نبی، میعاد آئی ہے یا نہیں؟ میکوں ضرورت ہے، پیسے چاہیدے ہن۔ آپ نے فرمایا، انس، جی سوہݨیا، بیت المال لڳا ونڄ، بیت المال والے انچارج کوں آکھ، میرے کھاتے چ جتنا ایندے میں پیسے ݙیوݨے ہمی، او اتنا واپس کر ݙیوے۔ حضرت انس آہدن، میں ونڄݨ لڳا تے میکوں آکھے نے، انس، ذرا پیسے کجھ چوکھے چاویں تے اضافی چاویں، اضافی کوں ݙے چھوڑیں، متاں بیچارہ غرضو ہووے، متاں مجبور ہووے، ایں واسطے میری گردن اچ کپڑے دا وٹ پاتا ہووے۔ تے ول اوکوں آکھے سی، یار، ایویں پیسے نہیں منگیندے ہوندے، طریقے نال منگیں ہا، میں پیسے ݙے ݙیواں، ونڄ تیݙا اللہ بھلا کرے۔ حضرت انس آہدن، میں ݙٹھے، جیڑھے ویلے اوکوں معاف کیتے نے، اوندے اکھاں وچوں آنسو ہن، واپس ولیا ہے۔ آہدے، اللہ دے نبی، میں کجھ ٻیا سمجھا، اڄ میکوں پتہ لڳے تہاکوں اللہ نے بڑا حوصلہ ݙتے۔ میں معذرت کرینداں گستاخی دی، تے میکوں ہتھ ودھاؤ چا، تے کلمہ پڑھاؤ چا، تے بیعت کراؤ چا۔ اللہ فرمیندے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ صبر ہتھیار ہے، صبر زیور ہے، صبر اسلحہ ہے، صبر بندوق ہے، صبر پستول ہے، صبر کلاشن ہے، صبر تدبیر ہے، صبر حوصلہ ہے، صبر ذہانت ہے، صبر متانت ہے، صبر سنجیدگی دا ناں ہے، صبر اخلاق دا ناں ہے، صبر شریعت دا ناں ہے، صبر دینداری دا ناں ہے، صبر خاندانی بندے ہووݨ دی علامت ہے، صبر دلیر بندے دی علامت ہے، صبر پڑھے لکھے بندے دی علامت ہے، صبر ہے تے روشنی ہے، صبر ہے تے اخلاق ہے، صبر ہے تے دینداری ہے۔ اڄڑݨ کے اپݨے گھر بچاوݨ چاہندے ہو، حوصلہ پیدا کرو۔ طلاقیں کے اپݨے آپ کوں بچاوݨ چاہندے ہو، صبر پیدا کرو۔ اپݨی اولاد دے چ چچڑا پن پیدا کرݨ کے بچݨا چاہندے ہو، صبر کرو۔ جیڑھا بندہ صبر دی نعمت کے مالا مال ہے، اللہ فرمیندے، او ایں دنیا چ کامیاب ہے تے آخرت چ کامیاب ہے۔ کیا کرݨا چاہیے؟ ٻولو۔ مولوی صاحب ہک تقریر کیتی صبر دے موضوع تے۔ ہک چھوہر سیاݨا ہا شاید، او تاں پتہ جمعے دے بعد جیویں مولوی صاحب کولوں مسئلے پچھدن، او نیڑے تھئے، میں گوݙے سٹ کے آکھے، حضرت قبلہ، بڑی چس چوائی وے، اڄ تاں صبر دے موضوع تے بڑی تقریر کیتی وے، اڄ میکوں سمجھ آئی ہے، واہ واہ واہ، کیا بات ہے، اتنا بڑے دلائل ہیں۔ مولوی صاحب آکھے، جی ہاں، بڑے دلائل ہیں، تیں سݨین، ایویں قرآن آہدے، ایویں حدیث آہدی؟ اوں آکھے، بے شک، بے شک، بے شک۔ چھوہر ہک پاسے تھی ٻیٹھے، ٻیا بندہ آئے، اوں مسئلہ پچھے، ٻیا آئے، اوں مسئلہ پچھے، ٻیا آئے، اوں مسئلہ پچھے۔ 5، 10 منٹ دے بعد چھوہر وت نیڑے تھیا، اوں آکھے، حقی حضرت، بڑا فائدہ ہے صبر دا۔ اوں آکھے، بالکل، بڑا فائدہ ہے صبر دا، بڑا۔ اوں آکھے، اچھا، اچھا، اچھا۔ او وت پاسے تے تھی ٻیٹھے، وت ٻئے مسئلہ پچھے، وت ٻئے مسئلہ پچھے، ٻئے سلام کیتی، ٻئے زیارت کیتی۔ تھوڑی دیر بعد وت او چھوہر نیڑے تھئے، اوں آکھے، حقی حضرت۔ اوں آکھے، حقی دا پترا۔ سمجھ آ ڳئی تہاکوں؟ حقی دا پترا۔ سݨیا نہیں، صبر دا بڑا۔ اوں آکھے، حضرت میں سݨیا تے ہے، میں چیک کیا کرݨا ہم جو تساں چھڑی جھڳ ماری رہ ڳئے ہو یا صبر ہی کر سڳدے ہو۔ تساں آپ تے صبر کیویں کریندے پئے؟ اے کینجھا صبر ہے؟ پورا تساں تقریر تے زور لائے، آپ صبر نہیں وے کیتا۔ چیک کرݨا پیا میں۔ جیویں بندہ بیت اللہ اچ دعا پیا کرے، اللہ سئیاں، میں پیسے بھر آیا، عمرے تے آیا، میݙے چ گندی عادت ہے، میں مندے بڑے کڈھداں، اللہ بس میݙی ایہا غلطی معاف کر۔ اللہ غلطی، وت آکھے، اللہ غلطی معاف کر، میں مندے بڑے کڈھداں۔ اللہ میݙے چ وݙی کمزوری ہے، میں مندے۔ نال پیا آکھے، ایݙوں حجر اسود دے نیڑے، نال پیا آکھے، اللہ سئیاں میݙا قصور ہی نہیں، اے کنجر ہے نہیں میں۔ یعنی مندا کڈھی ڳئے۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ ایویں چھڑا ہوائی والا صبر نہ، صبر کر کے ݙکھاؤ۔ اولاد دے اڳوں، وسیب دے اڳوں، گھر دے اڳوں، کدی قاتل نہ بݨسو۔ صبر کر کے ݙکھاؤ، کدی طلاق دی نوبت نہ آسی۔ صبر کر کے ݙیکھو۔ اللہ دی قسم ہے، صبر نور ہے چہرے دا۔ صابری بندے دے نال اللہ دی مدد ہوندی ہے۔ صبر ٻہوں وݙا ہتھیار ہے مومن بندے دا، ٻہوں وݙا ہتھیار۔ توجہ ہے نا، ٻئی ڳالھ کروں۔ جوان دا ناں ہے احنف بن قیس۔ کیا ناں ہے؟ تابعی ہن، تابعی۔ صحابی کوں جائیں ݙٹھا ہوئے۔ اے بڑی مزیدار ڳالھ ہے، تھوڑا ایمان ودھسی، سݨو ذرا۔ زندگی اچ انہیں کدیں بے صبری نہ کیتی ہئی۔ صبر کریندے ہن تے حوصلہ کریندے ہن، چڑدے کائنا ہن تے چچڑا پن کائنا۔ جیڑھی اوندی سنگت ہئی، میݙو ݙیکھو ذرا، جیڑھی اوندی سنگت ہئی، انہیں بڑا زور لائے، بڑا زور لائے، لیکن کدیں چچڑا پن نہیں آیا، کدیں بے صبری نہیں ہوئی، کدیں بے صبری نہیں ہوئی۔ ہک ݙینہوار سارے یار کٹھے ٻیٹھے ہوئے ہن، صلاح ٻیٹھے کریندے ہن، یار کوئی ایہو جیہاں گر ڳولو ہا، جیندی وجہ توں احنف بن قیس دی بے صبری تھی ونڄے تے صبر نہ کر سڳے۔ انہیں وچوں ہک یار آکھݨ لڳے، میں وینداں، ایہو جئی ڳالھ کریاں، جیڑھی ڳالھ تے او اکھڑ پوسی تے بے صبرا تھی ویسی، ول میکوں کیا انعام ݙیسو؟ انہیں آکھیا، ول جیڑھا انعام آکھسیں ݙیسوں۔ اڄ کہیں طرح میں احنف کوں بے صبرا کر، ذرا تھوڑا جیہاں اکھڑی کہاڑی کرا۔ انہیں آکھیا، ٹھیک ہے۔ ساری سنگت ٻاہر ٻہہ ڳئی ہے، اے بندہ اندر لڳا ڳئے۔ حضرت احنف اپݨے گھر اچ ہن۔ السلام علیکم، السلام، اڄ کلھا ہئیں؟ جی ہا۔ سنگت کتھاں ہے؟ کائنا، او کم لڳے ڳئے ہن۔ میں کلھے تہاکوں ملݨا، میݙا خاص کم آ، تہاݙے نال مشورہ کرݨ آیاں۔ ذرا غور کریں۔ اوں آکھیا، جی ݙس، کیا مشورہ ہے؟ آکھݨ لڳے، احنف، میں شادی دا ارادہ رکھداں، میݙا ارادہ ہے میں شادی کراں، صلاح کرݨی ہئی تیرے نال۔ اوں آکھیا، صلاح دی کیا ضرورت ہے؟ شادی کر، میں تیرے نال ہاں، جیڑھا تعاون آکھیں میں تیرے نال کریساں، یار جو تھیو۔ اوں آکھیا، تعاون دی لوڑ نہیں، میݙا ارادہ شادی کرݨ دا ہے۔ تیݙی اماں بیوہ ہے، تیݙا ابا فوت ہو ڳئے، میݙا دل آہدے تیݙی اماں دے نال شادی کراں، اماں اپݨی کوں میݙی بیوی چا بݨا۔ کے جیڑھی وݙی ڳالھ ہے؟ اوئے نوشہرہ والیو، کے جیڑھی وݙی ڳالھ ہے؟ اتھاں قتل کرݨ تے تیار ہو ویندے ہیں، اساں اپݨی بلوچکی ݙکھاوݨ تے تیار ہو ویندے ہیں، اساں قتل کرݨ تے تیار ہو ویندے ہیں۔ اے اماں دا مندا ہے، اے اماں دی ڳالھ ہے، بندے دی غیرت دے خلاف ہے، بندے دی مزاج دے خلاف ہے۔ لیکن توجہ کر جملے دے اتے۔ آکھݨ لڳے، میݙا ارادہ ہے میں تہاݙی اماں نال نکاح کراں۔ ایندا مقصد آئے اکھڑ پوسی، بے صبرا تھیسی۔ احنف بن قیس دلوں سݨ، مسکرا کے جواب ݙیوݨ لڳے، یارا، میݙی اماں دا نکاح تیرے نال تھیوے، شریعت دی رو نال منع نہیں، شریعت وچ اجازت ہے، میݙی اماں دا تیرے نال نکاح تھی سڳدے، لیکن تیری جوبن جوانی ہے، میݙی اماں ٻڈھڑی ہے۔ اگر جوان بندے دا نکاح ٻڈھڑی نال ہوویسی، لوگ تیکوں طعنے مریسن، تیکوں طعنے کنے بچݨا چاہیدا ہے، ورنہ میݙا کوئی اعتراض نہیں، میݙا کوئی اعتراض نہیں۔ اماں دا نکاح تیرے نال شرعی طور تے ہو سڳدے، لیکن اماں تیرے حق وچ مناسب نہیں، کیونکہ توں جوان ہیں، خوبصورت ہیں۔ سر تلے سٹیسی چا، ہنجاں وہیندا ودا ہا۔ ٻاہر آئے، دوستیں آکھے کیا بݨیا؟ آکھیس یار جتنا مرضی ترلا کرو، جیندے وچ دین ہووے او بے صبرا نہیں ہوندا ہوندا، جیندے وچ دین دا علم ہووے او اکھڑیا ہویا کائنی ہوندا۔ میں بڑا زور لائے، آخری سٹیج دی ڳالھ کر رہا ہاں، اوندی اماں دے حوالے نال، لیکن مجال ہے احنف بن قیس دے چہرے تے بے صبری آئی ہووے، بڑا صبر کیتے سی۔ اڄ تساں ساری زندگی زور لو، احنف کوں بے صبرا نہیں وے کر سڳدے۔ ایں واسطے اللہ فرمیندے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اچا آکھو، اڄ سارے آسمان دے تلے وعدہ کرو جو کیا کرݨے؟ ٻولو۔ کول ڈاؤن، کول ڈاؤن۔ حوصلہ، حوصلہ۔ اے ݙیکھو ہتھ ٻدھی ٻیٹھا، حوصلہ۔ تیݙے غصے کرݨ نال، بے صبرے تھیوݨ نال کم تبدیل نہیں تھی سڳدا۔ جیڑھا مر ڳئے او ولݨا نہیں، جیڑھا نقصان تھی ڳئے او وت ولݨا، پورا نہیں تھیوݨا۔ تیکوں کیا ضرورت ہے اپݨے آپ دے دماغ کوں خراب کریں، بی پی ودھاویں، برین تیݙی واش، دماغ دی برین تیݙی پھٹے، تیݙا دل دا دورہ تیکوں تھیوے؟ کیوں اپݨی جان دا قاتل بݨیا ودیں بے صبرا تھی کے؟ کیوں اپݨی جان دا، اپݨے ٻچیں کوں یتیم کرݨ دے چکر اچ ہیں اوئے بے صبرا تھی؟ توں بے صبری کوں بلوچکی سمجھدیں؟ بے صبری بلوچکی نہیں۔ بے صبری جیڑھی ہے نا، اے کوئی عقل مندی دی علامت نہیں۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ہݨ جیڑھی ڳالھ سݨیندا پیاں، اتھاں ہتھ رکھ کے سݨائے۔ جئیں نہ سݨی نا، میں سمجھساں ایں بندے کوں صبر نال کوئی پیار نہیں۔ سݨیں دل نال ذرا۔ میں تیݙے اکھیں چہرے کولوں پرے گھنساں، تیں دل نال سݨی ہے یا نہیں۔ سݨا ݙیواں؟ سݨا ݙیواں؟ اٹھسو نا، ایݙے اوݙے نہ ݙیکھسو۔ بی بی the ناں ہے سیدہ ام سلیم رضی اللہ عنہا تے خاوند دا ناں ہے حضرت ابو طلحہ۔ انہیں ݙوہیں دا ٻال ہے جیڑھا کافی عرصے توں بیمار ہئی۔ حضرت سیدنا ابو طلحہ گھر آئے، پچھدن کہ ام سلیم، بیٹے دا کیا حال ہے؟ آکھݨ لڳن جو طبیعت ٹھیک نہیں۔ حضرت ابو طلحہ رضی اللہ عنہ آہدن، عشاء دی نماز the time ہے، میں نماز پڑھداں تے اپݨے ٻال واسطے شفا دی دعا کریساں، توں وی گھر اچ نماز پڑھ تے دعا کریں۔ حضرت ابو طلحہ نماز تے لڳے ڳئے تے پچھوں انہاں دے ٻال the death تھی ڳئی ہے تے روح نکل ڳئی ہے تے ٻال فوت ہو ڳئے۔ ہݨ میرے ݙیکھ، ٻال کوں بستر تے سمیندی ودی ہے، سما کے اپݨے ٻال تے چادر ودی پویندی ہے، چادر پوا کے جوڑ بݨا کے ٻیٹھی ہوئی ہے، اکھ وچ ہنج کائنی، واویلا کائنی، سر وچ مٹی کائنی، بے صبری آلی ڳالھ کائنی۔ حضرت ابو طلحہ آئن، آکھݨ لڳن، ام سلیم، کیا حال ہے میری بی، میݙے ٻال دا؟ آکھݨ لڳن، پہلے کے زیادہ آرام وچ ہے۔ سیاݨے لوگ سیاݨے ڳالھیں دے اشارے کریندے ہوندن۔ پہلے کے زیادہ آرام اچ ہے۔ اچھا ٹھیک ہے، ول اللہ صحت ݙیویس۔ جیا، ایویں ٻہہ ڳئے۔ حضرت ام سلیم نے اپݨے شوہر دے پیریں دی جتی لہائی ہے، انہاں دے پیر دھوتے نے، روٹی اپݨے ہتھیں نال پیش کیتی نے، بسترا بݨا ݙتے نے، پاݨی پیش کیتے نے تے سما ݙتے نے۔ ادھی رات جیڑھے ویلے گزرݨ والی ہئی، حضرت ابو طلحہ نے ہم بستری دی خاطر، حق زوجیت ادا کرݨ دی خاطر اپݨی بیوی کوں آواز ݙتی ہے تے ام سلیم نے نہ نہیں کیتی۔ نوجوان بیٹے دا جنازہ گھر وچ پیا ہویا ہے۔ ابو طلحہ کوں پتہ نہیں لڳݨ ݙیندی پئی کہ ساݙا بیٹا اللہ کوں پیارا ہو ڳئے۔ نہ اکھ کے پتہ لڳݨ ݙیندی پئی ہے، نہ چہرے کے پتہ لڳݨ ݙیندی پئی ہے، نہ واویلا کرݨ کے پتہ لڳݨ ݙیندی پئی ہے۔ صبر دا پہاڑ بݨی پئی ہے۔ تے حضرت ابو طلحہ دے نال لیٹ کے ہم بستری دا وی حق ادا پئی کریندی ہے۔ رات ایویں گزر ڳئی ہے، فجر دی اذان the time ہوئے، حضرت ابو طلحہ وضو کر کے مسجد نبوی نماز تے پئے ویندے ہن۔ پچھوں آواز ݙے کے آہدی ہے، میݙے سر دے تاج، اللہ دے نبی کوں اطلاع ݙتی ونڄے، تہاݙے بیٹے دی وفات ہو ڳئی ہے۔ آکھݨ لڳے، کیڑھے ویلے فوت ہوئے؟ میں تاں عشاء دے ٹائم the گھر اچ ہاں۔ آکھݨ لڳی ہے، تساں عشاء دی نماز تے ڳئے ہاوے، تہاݙا بیٹا وفات پا ڳیا۔ اوئے کملی، میکوں ݙسیا کیوں نوی؟ آکھݨ لڳی ہے، میں کیویں ݙساں؟ میݙا دل آہدا ہا، میݙے شوہر بے آرام نہ ہوون۔ میݙا دل آہدا ہا، میݙے سر دے تاج تھکے ترٹے ودے ہوسن، بے آرام نہ ہوون۔ میݙا دل آہدا ہا، میں تہاکوں تکلیف نہ ݙیواں، تے میں ایں واسطے چپ کیتی رہ ڳئی ہاں۔ وے ابو طلحہ، میں قرآن اچ پڑھی ودی ہاں، اللہ دا قرآن سݨی ودی ہاں۔ اللہ آہدے جیڑھا بندہ ݙکھیں اچ صبر کرے، میں اللہ دی مدد اوندے نال ہوندی ہے۔ جیڑھا بندہ صبر کرے، میں اللہ کوں جنت عطا کراں۔ ابو طلحہ، میں صبر دی لالچ اچ چپ کیتی رہ ڳئی ہاں، متاں اللہ میݙا جنت میݙا وارث چا بݨاوے، اللہ میݙا جنت میݙا مقدر چا بݨاوے۔ حضرت ابو طلحہ روندے ہوئے ڳئے، سویر دی نماز نبی دے پچھوں پڑھی نے، نماز دے بعد کھڑے ہو ڳئے۔ اللہ دے نبی، میݙا بیٹا فوت ہو ڳئے۔ آپ نے فرمایا، کیڑھے ویلے فوت ہوئے؟ اللہ دے نبی، رات عشاء دے ٹائم ہوئے۔ صحابہ ٻیٹھے ہوئے ہن۔ آپ نے فرمایا، رات فوت ہوئے، ہݨ کیوں پیا ݙسیندیں؟ آہدے، اللہ دے نبی، میݙی بیوی نے میکوں نہ ݙسایا، ایویں صبر کیتی رہ ڳئی ہے۔ اللہ دی قسم ہے، نوشہرہ والیو، حضرت ابو طلحہ اپݨی بیوی دا صبر کھڑا ݙسیندا، اللہ دے نبی زار و قطار روندے ٻیٹھے ہن۔ میرے نبی دی ݙاڑھی پُس ڳئی ہے، آسمان دو ݙیکھ کے آکھنے، اللہ، ایہو جئی تاریخ صبر والی اڄ تک میں محمد نے نہیں سݨی۔ بڑے بڑے لوگ صبر کرݨ والے گزرے، لیکن ایہو جیہاں صبر جیڑھا ام سلیم کر ڳئی ہے، ایہو جیہاں صبر کہیں نہ کیتا۔ میرے نبی نے دعا وی کیتی ہے، انہاں نے رات جیڑھا حق زوجیت ادا کیتے، اللہ ایندے اندر برکت عطا کر، انہیں کوں نعم البدل ٻال عطا کر۔ آپ نے فرمایا، ابو طلحہ، تیݙی بیوی کوں شاباش ہے، تیݙی بیوی دے صبر دے چرچے عرشاں تے پئے تھیندن۔ اے جیݙا وݙا صبر، کوئی واویلا نہیں۔ صبر پہاڑ بݨ، صبر دلیری دا ناں ہے۔ موئے ہوئے واپس نہیں آندے، پر بے صبرا نہ بݨیا کر۔ نقصان تھئے ہوئے پورے نہیں ہوندے، لیکن بے صبرا نہ ہویا کر۔ جیڑھا نقصان ہوئے، او ولدا کائنی ہوندا، نہ ورنہ بے صبرا نہ بݨیا کر۔ ایں واسطے اللہ کریم نے فرمایا، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ اللہ آہدے جیڑھا صبر چا کرے، میں اللہ دنیا دی زندگی وی سوہݨی کر ݙیساں تے جنت دا وارث بݨا ݙیساں۔ ݙکھ آوے، تکلیف آوے، کوئی مسئلہ ہے، ٻالیں کوں ماریا نہ کر۔ ہر جھیڑے دا علاج طلاق نہیں، ہر جھیڑے دا علاج تے حل قتل نہیں۔ تیکوں کہیں نہیں سمجھایا؟ اڄ تیݙا جھیڑا تھئے پتر نال، دھی نال، علاقہ چھوڑ ݙے، جگہ چھوڑ ݙے، اڄ لڳا ونڄ، کل ول آویں، سارے حالات اپݨے نارمل پوزیشن which آ ویسن۔ جگہ چھوڑ ݙے، کھڑے تھی آ ٻہہ تھی، ٻیٹھے تھی آ لیٹ پو، یا چل پو، پاݨی چا پی، وضو چا کر، 100 ذریعے شریعت نے ݙسن۔ طلاق ضروری ݙیوݨی ہے؟ پتر کوں ضروری کھلے مارݨے؟ پتر جو اٹھے داݨے آلیاں گولیاں چا کے اپݨی خودکشی چا کیتی ہے، تیݙی بے صبری دی وجہ توں۔ ضروری تیں اپݨی دھی دے حق اچ غلط فیصلے کرݨے؟ توں ونڄ کے بسترے تے ستائیں، تیݙی عزت دار بیٹی تیݙی بے صبری دی وجہ توں نا آشنا نال تے غیر نال نکل ڳئی ہے، تیݙے منہ تے کالک مل ڳئی ہے۔ نہ کریں ہا بے صبری، صبر کریں ہا، حوصلہ کریں ہا، تیݙی دھی در در تے نہ رلے ہا، صبر کریں ہا، حوصلہ کریں ہا، تیݙا پتر اڄ قبراں نہ پیا بݨے ہا، صبر کریں ہا، حوصلہ کریں ہا، تیݙی بیوی کوں طلاق نہ ہووے ہا، صبر کریں ہا، حوصلہ کریں ہا، اڄ تیکوں تھاݨے کچہری دے چکر نہ پاوݨے پوون ہا۔ ٻہوں وݙا زیور ہے۔ سیاݨے آہدے رہندن، پہلے سوچو پھر ٻولو، پہلے تولو پھر ٻولو۔ تھوڑا جیہاں ہتھ ہولا، ہتھ ہولا، تھوڑا صبر، اصبر۔ میرے نبی سئیں گزردے پئے ہن، ہک عورت قبر دے نال ٻیٹھی، اپݨے ٻال دی قبر تے ٻیٹھی، روندی، ہائے، ہائے، ہائے۔ میرے نبی سئیں ایہ ݙو جملے، او اتقی واصبری، اللہ کے ݙر مائی، صبر کر۔ ایویں لڳے ڳن۔ پتہ ہے عورت کیا آہدی؟ اوں آکھے، ہا ہا، وݙا صبر دا آکھݨ آلا ہیں، جیڑھا ݙکھ میکوں ملیا پئے، تیکوں ملیا ہووے، میں تیرے کے پچھاں؟ بعد اچ کہیں عورت کوں آکھے، وے تیکوں پتہ ہے تیں کیندے نال الائے؟ اوں آکھے، میکوں نہیں پتہ۔ ہاں جی، نبی سئیں ہن تیکوں آکھݨ آلے۔ بھڄی ہے، دھرکی ہے، سوہݨا، گستاخی تھی ڳئی ہے، معذرت کریندی ہاں۔ میرے نبی سئیں فرمایا، کوئی مسئلہ نہیں، جیڑھے ویلے تیں میکوں ہوں ویلے اے ڳالھ کیتی ہئی، میکوں تکلیف تھئی ہئی، میں ہوں ویلے ہی صبر چا کیتا۔ الصبر عند الصدمۃ الاولیٰ۔ تیں دھک ماریے، میں ہوں ویلے ہی صبر کیتی ڳیا۔ کیا کرݨا چاہیدا؟ ٻولو، کیا کرݨا چاہیدا؟ میں تہاکوں، بات لمبی تھی ویسی شاہ۔ بھئی، یوسف علیہ السلام کوں بھراویں کٹیا یا نہیں؟ ٻولو۔ ریت تے گھلیا نے، نال تھیوو ذرا میرے، کھوہ سٹیا نے، قافلے آلے آئے، انہیں کنے ویچا نے۔ ول یوسف عزیز مصر گھدا انہیں کوں۔ ولا عزیز مصر دی گھر آلی الزام لایا۔ یوسف علیہ السلام ولا جیل اچ ڳئے ہن۔ اتھوں نکھتے ہن تے وت اللہ نے خواب دے ذریعے تے اللہ نے عزت ݙتی۔ وزیر خزانہ بݨیا یا نہیں؟ ول بھرا خالی ٻوریاں چا کے آئے ہن یا نہیں؟ داݨے انہاں کوں پورے پورے ݙے کے پیسے واپس کر ݙتے ہن۔ اڳلی دفعہ او وت آئن، بنیامین آئے، اوکوں جھلیے نے، ولا حضرت یعقوب آئے، وغیرہ وغیرہ۔ یعقوب علیہ السلام آئے، پتر آئے سارے، اے ایویں وزارت تے ٻیٹھن، قرآن فیصلہ کریندے۔ میں پورا قصہ تیکوں ہک منٹ اچ اشارتاً ݙس ڳیاں۔ ساریاں آکھیا، وے یوسف، اے تک پڄا کیویں ہیں؟ جواب ݙیواں؟ ساریاں آکھیا، وے یوسف، اے تک پڄا کیویں؟ کھوہ وچوں کیویں نکھتئیں؟ جیل وچوں کیویں نکھتئیں؟ بھراویں کے کٹیندا ہویا، ریت تے گھلیندا ہویا، اڄ وزیر بݨیا ٻیٹھئیں۔ وجہ ݙسا۔ اے نوشہرہ آلے پچھݨا چاہندن، وے حضرت یوسف عزیز مصر تے مصر دا خزانے دا وزیر کیویں بݨیں؟ اللہ دی قسم ہے، قرآن کھول۔ حضرت یوسف ساریاں کوں تقریر کر کے آکھیا، اوہا تقریر قرآن وچ ہے، انہ من یتق ویصبر۔ وے یار، میݙے پڄݨ دا ہک راز ہے۔ شروع کیں جݙݨ دا کٹیجݨ پیاں، میں صبر کریندا رہ ڳیاں۔ تے میݙے اللہ دا وعدہ ہے، جیڑھا صبر کرے، اللہ اوکوں ضائع نہیں کریندا ہوندا۔ ہݨ کجھ سمجھ آئی وے؟ آئی وے سمجھ؟ اڳلی ڳالھ توں ڄلدے، ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو، اڳلی ڳالھ۔ پیو اپݨے پتر کوں پیا آہدے، پتر، میں خواب ݙٹھے، تیکوں کوہیندا پیاں، تیݙا کیا ارادہ ہے؟ پتر 14، 15 سال دا ہے، پیو 80، 90 سال کے اتے، ہتھ کمبدے پئن۔ قرآن آہدے پتر آکھݨ لڳے، یا ابت افعل ما تؤمر۔ ابا جی، جیویں تہاکوں حکم ہے، کر گزرو۔ پتر، توں ٻال ہیں، کیویں برداشت کریسیں چھری؟ پتہ کیا جواب ݙتس؟ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ابا، تساں اپݨی تیاری کرو، میں کوشش کریساں، میں صبر کریساں۔ تے ان شاء اللہ من الصابرین دا سرائیکی اچ ترجمہ پتہ کیا بݨدے؟ میں چنگساں ہی کائنا۔ ہائے، میں چنگساں ہی کائنا۔ جی ہاں۔ قرآن اچ اللہ نے، اے نقشہ میݙا دل نہیں آہدا، میݙی جرات نہیں میں بیان کراں۔ اللہ دے ہتھ کمبدے پئے ہن۔ ٻڈھڑے باپ نے اپݨے پتر کوں پکڑ کے لٹائے چا، لٹا کے ایویں گردن تے چھری چلائی اس۔ چلیندا پئے، چلیندا پئے، تیار وی ہے، چھری تیار وی ہے، لیکن حضرت اسماعیل دی گردن کوں خراش تک وی نہیں پئی آندی۔ اللہ آہدے، اساں ݙٹھے بھئی ہݨ ابراہیم تیار ہے، چھری پھیر پھیر کے ذبح کرݨ دی کوشش اچ۔ اساں کیا کیتے سے؟ جنت دے وچوں ہک دنبہ بھیجے سے، جیڑھا دنبہ انہاں دی چھری تلے رکھے سے، دنبہ ذبح تھی ڳئے، یوسف کھڑا تھی ڳئے۔ تے اللہ، اساں تیرے کے پچھݨا چاہندے ہیں، جیلے خواب وچ آکھیا وی، حکم وی ݙتا وی، حضرت ہاجرہ ٻڈھڑی نے اپݨے پتر کوں تیار وی کیتا ہئی، تے حضرت اسماعیل تیار ہویا وی ہئی، تے ابا ابراہیم تیار تھی ڳیا ہا ذبح کرݨ تے، میدان وی سج ڳیا، تے حضرت اسماعیل دی گردن وی تیار ہو ڳئی ہئی، چھری وی چلدی پئی ہئی۔ اللہ، اے نوشہرہ دے بندے تیݙے کے پچھݨا چاہندے ہیں، ول وی ذبح کیوں نہیں ہووݨ ݙتا؟ ذبح کیوں نہیں ہووݨ ݙتا؟ جملہ سݨیں ذرا۔ اللہ دے، جنہاں لوکاں وچ صبر ہووے، میں اللہ انہاں کوں ذبح ہووݨ کے بچا چھوڑیندا رہواں۔ جنہاں دے وچ صبر ہووے، میں اللہ کوہیجݨ کے بچا چھوڑیندا رہواں۔ جنہاں وچ صبر ہووے، میں اللہ انہاں کوں مریجݨ کے بچا چھوڑیندا رہواں۔ جنہاں دا صبر ہووے، میں آپ انہاں دا محافظ ہونداں۔ جنہاں وچ صبر ہووے، انہاں دی حفاظت میں اللہ آپ کریندا رہنداں۔ حضرت اسماعیل دا صبر ہا، جیندی وجہ توں اے قربانی قبول ہوئی ہے۔ اوئے ٻکرے ذبح کرݨ آلیو، جیویں ٻکری تہاݙے ہتھ وچ ہوندی ہے تے صبر کر کے سر سٹی پئی ہوندی ہے، ایویں تساں وی صبر کر کے اللہ دی تابعداری واسطے سر سٹ ݙیو۔ اوئے وچھے ذبح کرݨ آلیو، جیویں وچھا تہاݙے ہتھ وچ ہوندے تے صبر کیتی پیا ہوندے، ایویں تساں وی صبر کر کے سر جھکائی رہو۔ اٹھ ذبح کرݨ آلیو، جیویں جانور تہاݙے تلے صبر کیتی پیا ہوندے، ایویں تساں وی اللہ دی شریعت دے اڳوں صبر کرو۔ ݙکھ آوے صبر کر، بکھ آوے صبر کر، وسلے نال کھاوݨا پووے صبر کر، مہنگائی عروج تے ہووے صبر کر، پٹرول مہنگے ہوون صبر کر، ٹیکس ودھ ونڄن صبر کر، اولاد دی تربیت وی کر، حلال ملے، تھوڑا ملے، ڈھیر ملے، صبر کر۔ اللہ دے، جیڑھے ویلے صبر کریسیں، میں اللہ تیرے اتے رحمت دے منگ کھول ݙیساں۔ اللہ دے، جیڑھے ویلے صبر کریسیں، میں اللہ تیری حفاظت کریساں۔ اللہ دے، جیڑھے ویلے صبر کریسیں، میں اللہ تیرے مسئلے حل کر ݙیساں۔ اللہ فرمیندے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ سئیں، او عمار بن یاسر دے خاندان تے ظلم کیتی پئے ابو جہل۔ نبی سئیں اٹھدے ہن، ویندے ہن، او ٻدھے پئے ہوندے ہن۔ آپ نیڑے ونڄ کے ہولیاں ہولیاں انہاں دو منہ کر کے آہدے ہن، اصبروا آل یاسر۔ یاسر دا ٹبر، صبر کرو۔ کیا کرو؟ بولو، کیا کرو بھئی؟ اساں جیڑھے ویلے کہیں دا کوئی ٻال رشتہ دار مر ونڄے، تعزیت کرݨ، پرچاوݨ ویندے رہندے ہو، تے کیا آہدے رہندے ہیں؟ صبر کر۔ ایہو کجھ آہدے ہیں۔ کیا گئے؟ صبر کر۔ جیلے صبر کریسیں، اللہ تیرے مسئلے حل کر ݙیسی۔ قربانی صبر دا سبق ݙیندی ہے۔ سیرت ابراہیم صبر دا سبق ݙیندی ہے۔ اسماعیل دا کوہیجݨ تے تلے لٹیجݨ صبر دا سبق ݙیندے۔ ساݙے نبی پاک دی زندگی وی، بولو، صبر دا سبق۔ اللہ دے، خسارے کے اوہو بچدے جیندے صبر ہوندے۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ کیا کرݨا چاہیدا ہے؟ بولو بھائی۔ ہر مسئلے دا حل جھیڑا نہیں، ہر مسئلے دا حل جھیڑا نہیں، ہر مسئلے دا حل بھڑاند نہیں، ہر مسئلے دا حل کیس نہیں۔ صبر کر، حوصلہ کر، اللہ مسئلے حل کر ݙیسی۔ اللہ ساݙے بھراویں دا پروگرام قبول کرے، اللہ تہاکوں وی جزائے خیر ݙیوے، تہاݙی وستی تے وی اللہ رحمت فرماوے۔ کیا ناں ہے قاری صاحب دا؟